السلام كم يتغون كبرات هذا اليوتيوب channelنا نبي يوتيوب channelنا نقعد بسلام نصحهم إنه ما عندنا ما كابز حلف فيديو بموصل هذا يوتيوب channel مونيتايز نهجبر زي اللي ورا وحتات نتاين يوم زبلينا هنري إذا ما بمسرة أو كل تشين إسران سلستن تستغيره وإذا ما حدش زواج حقي نتاين عانت رأوا حتات يوم زي اللي واحد يوتيوب channel مونيتايز نهجبر وإذا ما جنزة موصل نهجمر زبلينا هنري ني channel حدش تزوجكم سبسكرايب لايك شير مقاري ترسعوا حبركم نصنعهم سلازي أبز حلف فيديو كم يقرنا نا يوتيوب channel create نجبر كم يقرنا ها تي channel setting بمستقل monetization ready نجبره زبرينا نيرنا نوم عن ترما خاو موصل حدا يوتيوب channel create تغيرو setting مول تستهايلو monetize ready مسكونه بدحري هنتاين عينت روحتاتي خمال زلو monetize نهجبر زبلينا هري سلازي نامنا مع أنتو نتوتاتي كمز خلا خدمة حدا زغون زلو 500 سبسكرايبر كله لو نا يوتيوب channelنا حدا ما خلتش إني سلام سلستن زنبر حقي انت عايزون نيرو وشت هذا عامت هذا شيء سبسكرايبر كترك ولا كابني روح زي ما حمش مي سبسكرايبر كأني سمولو سلازي هذا رأى حز خون زلنا يوتيوب مونيتايزيشن حدش حقي حمش مي سبسكرايبرز كله كله يبل كاليت نتبي 3 valid public uploads in the last 90 days نيو زون وشت حلفو 9 معلتا سلسته فيديو أبلود تقبر لك عايزون كاو بمصال ما تن تحتو زلوا نطفتات كنريان كلنا كاكلتين حادي اني ساتسفاي تقبر زلكا كلتين ساتسفاي نيوم قديتا بالكان حادي انك تمالي ويد ما ساتسفاي تقبرن لك ما تي خابزن تحتو زلوا خلتن نتا انت تاتول 3000 valid public watch hours in the past year اوش تحد عام 3000 watch hour كله كالو مالتي زي 4000 يزبل نيرو 2023 حزنا ب 3000 اني سمالو watch hour تايم مالتي زبل جن بزحات ساعات دنجرجر سلازبل watch hour مالت ናይ ቪድዮታት ካስተርአሉ ደቂቃ ተደሚሩ ዝመጽእ ማለት እዩ ምንም ተኣምር የብሉን ንኣብነት ናይ 10 ደቂቃ ቪድዮ ኣፕሎድ ጌርካ 6 ሰብ ነዛ ቪድዮ እዚኣ ሙሉእ ብሙሉእ እንድሕር እማ 6 ብ10 ደቂቃ ሓደ ሃወር ዎችን ነካ ማለት እዩ እንድሕር 6 ሰባት ሓንቲ ደቂቃ ጥራሕ ሪኦም እንድሕር ወፂኦም ግን 6 ደቂቃ ጥራሕ እዩ ዘለካ ማለት እዩ ስለዚ ቪው ዘይኮነ ሃወርስ እዩ ኣብዚ ዝቁፀር ምናልባት ሓደ ቪው ክመስሎም ስለ ዝኽእል 3000 ሃወር እዩ ዝብል ወይ ድማ 3 ቢልዮን ናይ ሾርትታት ኮይን ግን ቪው ይዝብል ኢን ዘ ላስት 90 days ይግን ዝብል ኣብ ውሽጢ 3 ወርሒ 3 ሚልዮን ቪው ክረኽቡ ኣለዎም እቶም ሾርት ቪድዮታት ከኣ ትብልታ ናይ ቪው ተኾይና ካብዚኣተን ክልቲአን ሓደ እንድሕር ሳቲስፋይ ትገብር ተኾይንካ ምስተን ላዕለዎት ዝኒዋ ቀዳመት ክልተ ነጥብታት ብምድማር ተን ቀዳሞት ዝኒዋ ክልተ ነጥብታት 500 ሰብስክራይበር እና 3 ቫሊድ ፓብሊክ ኣፕሎድስ ዝብላ ክልቲኣተን ግድን እየን ካብዘን ታሕተወት ድማ ሓደ እየን ወይ 3000 valid public watch hour ወይ ድማ 3 ሚልዮን valid public short videos እንድሕር ማሊኻ ዩቲዩብ ካን ሞኔታይዜሽን ሬዲ ኮይነ ኣሎ ማለት እዩ ክንደይ ዝኣክል ሰብስክራይበር በፂሓ ክንደይ ዝኣክል ሃወር ኒየኒ ክንደይ ከም ዘለካና ናይዚ ክንደይ ኣማሊኻ ከም ዘለኻ ንምርኣይ እንድሕር ደሊኹም ኣብ ናይ ዩቲዩብ ስቱድዮኹም ኣትኹም ኣብ ዝሓለፈ ከም ዝረኣናዮ ኣብ ኤርን ትብል ድሕሪ ኣትኹም ትሪኡ ትኽእሉ ኢኹም ኣብ ዝሓለፈ ቪድዮና ርኢና ነርና ኢና ስለዚ ዘን ነጥብታት እዚኣተን ምስ ኣማላእኹም ናይ ዩቲዩብ ቻነልኩም ገንዘብ ምውፃር ክጅምር እዩ ማለት እዩ እንታይ ቀዳሚት ኣብ ዝሓለፈ ቪድዮና ዝረኣናዮ ዩቲዩብ ቻነል ክሪኤት ጌርካ ፊቸር ኤሊጂቢሊቲ ቨሪፋይ ምግባር እያ ካልአይቲ 500 ሰብስክራይበር ሳልሰይቲ ኣብ ውሽጢ 3 ወርሒ 3 ቪድዮ ኣፕሎድ ምግባር እታ ናይ መጨረሻ ትኸውን ዘላ ድማ 3000 ዋች ኣወር ወይ ድማ 3 ሚልዮን ቪው ናይ ሾርት ቪድዮታት እንድሕር ማርኢኻ ዩቲዩብ ቻነልካ ሞኔታይዝ ኮይኑ ንገንዘብ ምውፃር ክጅምር እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ዝቕፅል ቪድዮ ድማ ናብ ዩቲዩብ ቻነልና ቪድዮ ኣፕሎድ ክንገብር ከለና ክንሰሓቶም ዘይግብኡ ነጥብታት እንታይ እዮም ዝብሉ ክንሪኢና ናይ ሎማዓንቲ ቪድዮ ከምዚ ይመስል ነይሩ ከምዚ ዓይነት ቪድዮታት ንክሰርሕ ሰብስክራይብ ላይክ ሼር ብምግባር ተባብዕኒ ሰናይ ግዜ